وعلى آبائه في هذه ساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليهم حافظهم وقائدهم ناصرهم ودليلهم وعينهم حتى تسكنه أرزاق عدوان وتمتعه فيها طويلة يا رب محمد وآل محمد رب صلی اللہ محمد وآل محمد میرا اللہ واسطہ محمد وآل محمد دا بانی اندی سفیدہ وچھے اپنی بارگاہ وچ منظور فرما مومنین کرام دا ٹورایا قدم قدم تے عبادت دے شمار فرما زاکرین عزام دا پڑیا میں حقیقی ڈیوٹی اپنی بارگاہ وچ منظور فرما میرا اللہ واسطہ محمد وآل محمد دا اکبر دے بابے دا واسطہ ہی میرا اللہ بانیان مجلس دے جتنے مرحومین دنیا تو ٹر گئے ہیں جوار رحمت عطا فرما خصوصاً خصوصاً میرا اللہ سید ریاض شاہ اور جتنے بھی بزرگ عاشق شاہ صاحب جہان پور والے اور جتنے بھی بزرگ انس خاندان دے ٹر گئے ہیں جوار رحمت عطا فرما اور میرا اللہ واسطہ ہی محمد و آل محمد دا جو بیمار ان شفا کاملہ عاجلہ عطا فرما عاشق شاہ صاحب کو صحت کاملہ عاجلہ عطا فرما میرا اللہ واسطہ ہی محمد و آل محمد دا حاضرین مجلس دے جتنے مرحومین دنیا تو ٹر گئے ہیں جوار رحمت عطا فرما میرا اللہ ساری آخری دعا ساری بارہویں حجت دا جب ظہور فرما ربنا آتنا فی دنیا حسنۃ و فی الآخرت حسنا وقنا عذاب النار اللہم صلی علی محمد و آل محمد دعاواں دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو اللہم مولا تورا اللہ اکبر یا رسول اللہ اللہم صلی اللہ مولا تورا تورا قبول فرماوے مولا بانیان دی صحیح محنت اپنی بارگاہ اس منظور فرماوے بزرگ چہرے میرے سامنے بڑے قدیمی عزادار اور قدیمانہ نگری قدیمی امام بارگاہ اتاں والے صاحب نے نال حاضریں دینے رہ گئے ہیں بزرگ ٹر گئے ہیں سید ریاض شاہ صاحب اور بھی بزرگ کافی ٹر گئے ہیں انہوں نے محنت ہے آج محنت رنگ لائی الحمدللہ بڑے سونے ذکر پہ ہونے مولا تواری زندگی دراز فرماوے میں بس دعا کی نن دی خاطر سادات دی نگری اچھ حاضر ہویا ہوں میں اپنی مجلس دی ابتدار 4-17 دکان لگا جتنے ٹور آئے ہو گھر بار چھوڑ آئے ہو ذکر دی زینت بنے بیٹھے ہو اور تساں ذکر دی زینت بننا ہے 4-17 جناب دی نظر کرن لگا میں دپیاں جو سر جھکا کے لیے جائیں وہ نام کتنے ہیں بسم اللہ اللہ کو بستہ رکھے یا علی جو سر جھکا کے لیے جائیں بھائی جان جو سر جھکا کے لیے جائیں وہ نام کتنے ہیں ایک دفعہ بلا چا سنو جو سر جھکا کے لیے جائیں وہ نام کتنے ہیں حسن حسین علیہ السلام کتنے ہیں بسم اللہ بسم اللہ اے یا علی جو سر جھکا کے لیے جائیں وہ نام کتنے ہیں حسن حسین علیہ السلام کتنے ہیں میں ادبیاں خدا کے سامنے وہ کس منہ کے ساتھ جائیں گے جنہیں خبر ہی نہیں کہ امام کتنے ہیں کیا بات ہے سارے بولو حیدری بسم اللہ بسم اللہ اللہ تو بوسہ رکھے بسم اللہ بسم اللہ مولا تو بوسہ رکھے اچھا بسم اللہ نوکر صحیح یا علی جو سر جھکا کے لیے جائیں وہ نام کتنے ہیں حسن حسین علیہ السلام کتنے ہیں خدا کے سامنے وہ کس منہ کے ساتھ جائیں گے جنہیں خبر ہی نہیں کہ امام کتنے ہیں یا علی بس حکم دیتا جی میں بھائیان دا حکم ہے سادات دا اس دی تعمیل میں مجلس شروع کرنے لگا باواز بلند صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن
بلند سلوار الحمد لله العهد سمد الذي لم يتاخذ صاحبة ولا ولد ولم يكن له كفوا احد رب السماوات والارضين بلند صلوات محمد ذات سلوات بسم اللہ دی بیدا نکتا عمران دا پتار علی اللہ تو کو وسط رکھے علی کو منیا کیوں ہی سے کیا شان بلو بھائی لالا شبیر کیا شان میرے مولا علی دی کوئی توضیح تشریح نہیں ایک ربائی سنا کے جناب نو قصیدہ سناونا چاہنا بسم اللہ بسم اللہ دی بیدا نکتا عمران دا پتار علی جیڑا منگتے انو سلطان بناوے کائنات چ واحد صحیح جیڑا منگتے انو سلطان بناوے کائنات چ واحد سخیے میں دبیاں قرآن دی 360 آیت انشان دے وچ اتریے تے جیڑا بیر رکھے غازی دے پیو نال اون دی ماں دی کوئی غلطی بسم اللہ اے یا علی بسم اللہ اللہ تو کو وسط رکھے بس میں کیونکہ جی میں حکم ہے اس دی تعمیل وچ اللہ دا حبیب قصیدہ اللہ دا حبیب مرض عصیان دا طبیب خلق دے ملک تو آیا ہویا پیغمبر اللہ دی کلی رحمت منبع جود و سخا تاجدار حضرت وارث انما سین زہرا دا بابا شرافت دا کعبہ دے کعبے دے کعبہ بسم اللہ اپنی زبان عصمت نال زبان طہارت نال ارشاد تے فرمینن ماسلو علین لے ماسل کعبہ باواز بلند صلوات پڑھ کیونکہ اس منبر تے آ کے گفتگو جڑی کرنی ہونی وہ ذمہ دارانہ ہونی اتھے آ کے بندہ کوئی غلط گل نہیں کر سکتا میں اپنے حرف حرف دا ذمہ دار میں پڑھے لکھا ذاکر ہاں پڑھے لکھے ذاکر پیو دا پوتر ہاں تو میں اپنی مجلس دی ابتدا پاک محمد دی حدیث تو کرنا چاہنا تو اس حدیث دا ترجمہ کر کے تو آپ کو تھوڑا جہاں فضائل سنا کے قصیدہ سنویں پاک محمد ارشاد پاک محمد پہ فرمینن جی میں کعبہ دے فضائل اوہ میں دے پھرا علی دے فضائل بیٹھے ہو بسم اللہ جی میں کعبہ دے فضائل اوہ میں دے پھرا علی دے فضائل کعبہ دا مانا بلند علی دا مانا بھی بلند کعبہ بیت اللہ علی وجہ اللہ کعبہ دی تعمیر خلیل کی تھی علی دی پرورش محبوب رب جلیل کی تھی
کیا بات ہے یار قدیمی آزادار بیٹھے ہو سارے بولو حیدری بسم اللہ کچھ بندے حالی پچھو میں ٹیکاں لگے پہن وہ سننے نہیں پہچاس دے اللہ دے بندے اتنا سفر کر کے آئے ہو او اپنا سارے راکڑ صاحب افضل راکڑ صاحب مولا درجات بلند فرماوے او فرمیندے ترے بندے مجلس نہیں سن سکدے کدا نہیں سن دے کیڑے کیڑے ترے بندے او دن پہلا بندہ او جڑا تلی ٹیک باوے او مجلس نہیں سندا بیا جڑا اباسی تو اباسی دے وے او ہی مجلس نہیں سندا تے تریجا بڑی دلچسپ گال او تے تریجا بندہ ہوے جڑا علامہ اقبال بندا مجلس حسین سارے بولو حیدری اپنے چہرے کھلا کے بہو اس دربارے دا پریشان ہون دا تو کی نہیں بنوا یار بسم اللہ تو جیویں کعبہ دے فضائل اوویں علی دے فضائل کعبہ دا حج فرض ہر فرد سرد تے وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا کعبہ دا حج فرض ہر فرد سرد تے علی دی محبت امیر تے فرض غریب تے فرض گورے تے فرض کالے تے فرض اجمی تے فرض عربی تے فرض سورے تے فرض تے سالے تے فرض بسم اللہ یا علی جیویں کعبہ دے فضائل اوویں علی دے فضائل چلو میں طول نہ کراں تیرا رجب علی دی اماں خانہ خدائے چے علی دا وقت ولادت قریب ہویا خانہ خدائے چے ڈٹھا تالا لگا ہوئے میری سین حیران ہو کے پریشان ہو کے واپس ونجن لگے یا ندا آئی غیب تو فاطمہ ارجی الا بیتی آئے تیرا گھر ہے میں تلا مکان ہاں شاباش میں نال ساتھ نہیں رہے آ اے تیرا گھر ہے میں تلا مکان ہاں میری سین حکم خدا من کے واپس آئے آئے خانہ کعبہ دا طواف کیتا ڈٹھا تالا اوویں لگا ہویا علی دی وقت ولادت قریب ہویا تالا لگا ہے میری سین حیران ہے پریشان ہے حیران ہے پریشان ہے جی میں کچھ بندے حیران تھے بیٹھے ہو میں تو کوئی بزرگاں دا بار پیا سنوے نا میری سین حیران ہے پریشان ہے جڑے میرے سین حیران ہوئی یا شکم مادہ رچو واقف اسرار الوہی دی حق لئیے او دیوار کعبہ سنجاتے تا رہ دے خبردار صاحب امر میں علی آں جے کو اللہ زبان دیتی بولے میرے نال شاباش کیا بات ہے بسم اللہ بسم اللہ اے دے پیارے آزادار او دیوار کعبہ سنجاتے تا رہ دے خبردار صاحب امر میں علی آں جگر گوش فاطمہ بنت اسد تے عمران دا نور نظر میں علی آں یوفون بن نظر ارشاد باری وجو آئے سورت دہر میں علیہ تے جدا سیک محشر تے کرنا ہے سایا اس سر سب ٹھنڈا شجر میں علیہ نبی باد جواد مولا دے سایا ولی جانشین تے صدر میں علیہ آو بے بسم اللہ یا علی وقفہ ایتھے ہی ہونا ہے نماز بھی ایتھے ہی ہونا امام بارگاہ جی میں سائیں تو انشاءاللہ میں کوشش بھی کر دائیں میں جلدی جلدی سمیٹ کے تھے نماز پڑھ سوں کٹھے رال کے انشاءاللہ باواز بلند سلوات پڑھو حکم دیتا قصیدہ ہے میرا علی ہے مولا علی ہے میرا ازادار اجازت دیو تا تعارف کراں اپنے مولا دا ملا علی ہے مولا علی نکتہ بسم اللہ دی بادا علی نفس اللہ دا مانحل عطا دا مفہوم کل کفا دا وارث انما دا
علی یاسین دا سیرا علی اللہ دا چہرہ ملنا علی نہیں تیرا علی اے میرا میرا کیا بات ہے سارے سارے ہاتھ بلند کر کے بولو حیدری میرا علی اے مولا میرا علی اے مولا علی مظہر ذات جلی دا علی خزانہ کون تو کنزن مخفی دا علی آسرا آدم صفی دا غم خار روح نجی دا علی تقوی تقی دا زہر زکی دا میں پیا پڑھدا کسی دا سن دشمن علی دا بچڑا ماکم علی دا میرا کیا بات ہے اتواری سارے بولو حیدری بسم اللہ بسم اللہ حیدری بسم اللہ مولا محنت قبول فرماوے مولا دعا دا ٹورایا قبول فرماوے دا پیا میرا علی مولا علی میرا دل لا دے ولایت والے منبر تے کھڑ کے ولایت والے دی گل قران وچ سناواں سن سو اچھا ہاں علی ہے مولا علی امیر المومنین لنگر آسمان زمین و کلا شین آسین ہو فی امام مبین علی اللہ دا خانہ دا دے محمد دا دماد جبریل دا استاد علی کعبے دا گہر زہرا دا شوہر تہیں تبیا دا میرا علی مولا بسم اللہ یہ سلامت ہوں انشاءاللہ میرا مولا شہید بینی و بینکم و من اندہ علم الکتاب میرا کیا بات ہے یار بسم اللہ مولا قبول فرما میرا علی ہے مولا قرآن جو شان سنا علی علی ہے مولا و من یشی نفس حبدگا مرضا دلا واللہ روف بالعباد میرا القاذبین میرا بول بو یار بول بو سارے بولو حیدری بسم اللہ کیا بات ہے میں واللہ ہن مطمئن ہو گیا ہن تساں ٹھیک تے سن دیو اس واسطے پیادا میرا علی ہے وَلِيَكُمُ اللَّهُ وَرَسُولُهُ وَالَّذِينَ آمَنُوا الَّذِينَ يُقِيمُونَ الصَّلَاةَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَهُمْ رَاكِعُونَ میرا کیا بات ہے یار تمہاری کیا بات ہے بسم اللہ سارے بولو حیدری بسم اللہ بسم اللہ علی ان ولی اللہ سارے بولو علی ان ولی اللہ یا علی بسم اللہ میرا علی ہے مولا علی ہے اے ضلع ملتان ہے کچھی دی دھرتی ہے اگر تساں اشارہ نہ سمجھو تو میں لاہور ون کراں اشارہ پیا کرنا نہیں آلو حسین اشارہ سمجھے علی کے شان دا مالک ہے اے میرا عمر میرا ہن پتہ لگا علی دا بسم اللہ بسم اللہ کیا بات ہے مولا تو گوستا رکھے بسم اللہ میرا علی جی چاچا جی جی اچھا چلو بلا سمجھا کے پیا پڑھدا اے کہیں سنی شیعہ دا نہیں اے کہیں دا فرمان نہیں کہیں دا حکم نہیں منبر حسین تے کھڑ کے پیا دا اے حضرت عمر دا فرمان ہے حضرت عمر پہ آ جائیں اگر علی نہ ہوندا تو میں ہلاک ہو گئے گا اور میرے بابا تھا یا جنوی علی جے کو سمجھ نہیں آندا اللہ دی کنک تباہ نہ کرے بسم اللہ میرا علی ہے مولا علی ہے
ہے فرد ثانی علی ہے کعبے چ آئے جے بت کدے نو قبلہ بنائے بسم اللہ یا علی بسم اللہ اے میرے ڈو لائیو کیمرے پہ چل دیں او کیمرے والے اللہ دا نام ہی وے ہن میں تھوڑی جی تکلیف کرا ہے مولا تواڈے رزق دے کاروبار وچ برکت آفر زبردست نیٹ ورک ملتان آزاداری اے دوجے آزاداری والے میں کو نام نہیں آندا ناراض نہیں ہونا اللہ تواڈے کاروبار وچ برکت پاوے اچھا صدیق آزاداری مولا نے کو وسدا رکھے ذرا تکلیف کرا ہے اے ہن میں ایتھاں دیکھنا ہے بھی کیڑا بندہ ہے جڑا حالی تک چپ کر کے میرے چہرے تو بیٹھا ہے شیر سناواں ولدے سال تک یاد رہے تیرا رجب علی این خانہ خدایت دو ماما آیا او کیڑیا ماما ہن ماما آیا ہویا کیا ہے علی اے خانہ خدایت دو ماما دا موازنہ کیڑیا ماما تے ہویا کیا ہے ایک ماں نبی دی جڑیا کے ہٹ گئے ای ماں علی دے دیوار پھٹ گئے اے تے معیار ملتان والے ہو انتظار بیٹھے انتظار او وڈے گڈے والے آسن او میاں میں تہاڈا نوکر ہاں وڈا پھرا بسم اللہ ایک دو ماما دا مولانا جی نوکر نوکر دو ماما آیا دو ماما کیڑی ماما تے ہویا کیا ہے ایک ماں جڑیا کے ہٹ گئی ای ماں علی نے دیوار پھٹ گئے سب نو بلا کے سب نو اللہ نے تمام نبیوں کو حکم دیتا وجو خانہ خدا دیکھو آیا کون ہے سب نو بلا کے رب نے دکھائے اے او ہے جس نے آدم بنائے یا علی کیا بات ہے تواڈی یا بسم اللہ بسم اللہ اللہ تو بس رکھے ٹھیک بسم اللہ چوی رجب انشاءاللہ ملان کولو مجلس ہو سی ڈھیر سارے مولا دے مدح ہو سی اچھا نو کراں بسم اللہ ولا سن لینا دو ماواں دا موازنہ دو ماواں آیا تے ہویا کیا ہے ایک ماں نبی دے جڑیا کے ہٹ گئے ائی ماں دیوار پھٹ گئے سب نو بلا کے سب نو بلا کے رب نے دکھائے اے او ہے جس نے آدم بنائے بسم اللہ یا علی بسم اللہ چاچا جی بزرگو نوجوان سارے میں آدھا رہنا نسب کسی کا اگر جاننا ضروری ہو نسب کسی کا جڑے پڑھے لکھے چہرے بیٹھے ہو سارے پڑھے لکھے ہو جہل دیتے آ نہیں سکتا نا جہل کو کیا پتہ مجلس ہے حسین کیا ہے ہاں نسب کسی کا اگر جاننا ضروری کیا کرو انہیں کپڑے پاڑ دو تھپڑ مارو گربان پکڑو نہیں نسب کسی کا ایسا نسخہ رسانہ تو شام تک میرے حق کے دعا کریں نسب کسی کا اگر جاننا ضروری ہو نگاہ چہرے پہ رکھ کے علی کی بات کرو کڈن بولے سو یار یا علی
میں کوشش کرتا پیا تھوڑی جی خوشبو آ ونجے قدیمی عزادار میرے سامنے بزرگ بیٹھے ہیں تارے کو دعا گھنن دی خاطر اے میں بزرگوں دی یاد ہے ایک دو روپیہ کی لاش لینا دعا کر رہے مکانی میرے سامنے میں آپ بھی مکانی نہیں ادا کر رہا میں گمہ صاحب نال ڈھیر پیار ہے اور یہ ممبر تے میرے ہاتھ ہے جڑی نمار دا میں کربلا چ ہو کے آیا نا دل نہیں آدا بھائی وہ ہر ویلے مصحف پڑھتا رہا دل آدھے ہر ویلے مصحف پڑھا رواں مومن رومن دعا کرن بسم اللہ شام صدقے بھٹی صاحب بابا بھٹی صاحب وین پڑھ دیا انہوں نے ہاتھ لکھا ہوا شام شام ویلے آیا پور شریف ملحدا تے بازار دی بھیڑ کو دیکھ دیا سا رک گیا اون دی بسم اللہ بسم اللہ بڑے درد والے دادا نو کراں چاچا نو کراں بسم اللہ بسم اللہ میری حاضری ہے بسم اللہ تہاڈی عبادت ہے شام دے وچ شام ویلے آیا پور شریف ملحدا تے بازار دی بھیڑ کو دیکھ جیا سا رنگ گیا اون دی اون دی مادا ستر سناوا ہر آزادار دی ہے نکلے پانچ لاکھ بدماش دے مجمے وچ آیا یک دم خیال ردادا تے منگی چادر ویر تے قاتل تو دے واسطہ مالا تیری اج ای موت دیو اگلے تے ولا دے ساں صدقے نوکرا بسم اللہ نوکرا ہر آزاد نوکرا پانچ لاکھ بدماش دے مجمے وچ آیا یک دم خیال ردادا تے منگی چادر ویر دے قاتل تو دے واسطہ مالا زہرا دا قدیمی عزادار بیٹھے ہو میرے بابی نو تھی ایک لفظ پڑھ دینا خود اللہ سنا وا میرے بابی جی چاچا اچھا نو کرا شام دے وچ شام ویلے آیا پور شریف ملحدا تے بازار دی بھیڑ کو دیکھ دیا سا رک گیا آن دی مادا جی آنکھو تا لفظ سنا ماں بابیونی میں پردے نو آدھین علی تے بلد
غلطی دا جوڑ کوئی نہیں عباس تے چپ دا جوڑ کوئی نہیں بازار تے زینب کرو ہے یار کرو ہے بسم اللہ اے او سینے جے چھتری شہر تے 75 بازار عبور کی دین ہر موڑ تے آدی گئی ہے مسلمانوں میں کل چادراں جو میں تواڈے نبی دی دھی دی دھیاں ਅਲਾਦਾ ਰੋ ਚਾਦਰਾਂ ਨਹੀਂ ਮਿਲੀਆਂ ਦੂਜੇ ਮੋੜ ਤੇ ਮੇਰੀ ਸੈਣਾ ਖੜੀ ਏ ਉਹ ਸੈਦੋ ਵਾਦੀ ਦਾਦੀ ਉੰਜੜ ਕੇ ਦੂਜੇ ਮੋੜ ਤੇ ਆ ਖੜੀ ਏ ਤਮਾਸ਼ਾ ਹੀ ਲੋਕ ਜਮਾ ਹੋਣ ਲੱਗ ਪੈਣ ਸੈਦੋ ਤੁਹਾਡੀ ਦਾਦੀ ਥਈ ਘਬਰਾ ਗਈ ਏ ਘਬਰਾ ਕੇ ਭਿਰਾ ਦੀ ਸਾਂਗ ਦੋ ਦੀ ਠੈ ਤੇ ਰੋ ਕੇ ਆਦੀ ਖੜੀ ਏ ਪਰ ਗੁਰਾਨ ਬਦਮਾਸ਼ ਪੇ ਇਕੱਠੇ ਹੋਣੇ ਨੀ ਆਦੀ ਮੈਂ ਨਬੀ ਤੂੰ ਕੁਰਾਨ ਪੜਸੇ ਲੋਕ ਤੈਨੂੰ ਦੇਖਣ ਮੈਂ شاباش شاباش کیا بات ہے یار یعنی نسل آباد ہوئے نہ کراں نہ کراں پر قرآن بدماش میں کٹھے ہوندے نہیں آدھی میڈا ویر تو قرآن پڑھ سین لوگ تیلو دیکھ سین میڈا پردہ باج پوسی ادادر میں دے امام نے قرآن دی تلاوہ شروع کی تیئے آواز ایے ویتمون اتوام علا حبہ مسکینوں و یتیم و اسیرا شام دیا عورت جڑیاں پتھرا دیا جھولیاں بھر کے چھتاں دے چڑیاں کھڑیاں ہن جڑاں نے غریب دا قرآن سننے نے پتھر ہتھ اٹھائے پین ایک بئی دو نے کیا دن ون مائی بھاگی تے ایویں قرآن نہیں پڑھ دے اے قرآن ایویں آدا پڑھ دے جی میں اکبر دا بابا قرآن پڑھ دا کرو ماتم یار کرو ماتم یار نوکران نوکران بسم اللہ قرآن نوکران نوکران اے قرآن ہی میں آندا پڑھ دے جی میں اکبر دا بابا قرآن پڑھ دا پتھر نے مارے لہے اگلے موڑ تے میری سین ہے تریوی یا چوی نسانی عورتاں قیدیاں دا تماشا دیکھن دی خاطر بازار شام جایا ہوئی ہیں ای میں قیدیاں دو دہ دیاں ول سانگاں نو دیکھنا شروع کیتا جڑے انتظار بیٹھے بزرگاں دا وین سناواں ਇਵੇਂ ਸਾਂਗਾਂ ਤੋਂ ਦੇਖਦੀਆਂ ਦੇਖਦੀਆਂ ਇੱਕ ਸਾਂਗ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਦੀਦ ਟਿਕ ਗਈ ਹੈ ਸਾਂਗ ਤੋਂ ਦੇਖਦੀਆਂ ਹਾਂ ਵੱਲ ਇੱਕ ਬਈ ਤੋਂ ਦੇਖ ਕੇ ਸਵਾਲ ਕੀਤੇ ਨੇ ਅੱਜ ਨੇ ਸਰ ਕੇ ਦਾ ਹੈ ਸਾਂਗ ਉੱਤੇ ਜਿਹਦੀ ਹੁਣ ਮਸਲਾ ਨੀ ਪਈ ਹੈ ਇੱਕ ਮਸਤੂ ਰਿਦੀ ਮਿਹਨਤ ਹੈ ਵਾ ਕਰੋ ਕਰੋ ਵੈਣ ਕਰੋ ਸ਼ਾਬਾਸ਼ کیا بات ہے کیا بات ہے مولا تیری ہے قبول کرے بسم اللہ اچھا نہ کر نہ کر نہ کر بسم اللہ بسم اللہ میں سانگا نو دیکھنا شروع کیتا نے ایک سانگ تے دید ٹک گئی ہے سانگ تو دہ دیے بل ایک بھائی جو دیکھ کے سوال کیتے نے آجا کھنے نے سر کہندا ہے سانگ اُتے ختم ہے رسم آدم آدم کی میں کس دا دے تھی کہ ہی ہو دے چند ہجری امری چوپ کر گئی ہے ساکو ماں دکھلا ہی بن رے دیوا کیرے رنگ ویچ جی اچھا تیرا ماتم دے دل ایک بھی اب درگندہ وین سنا ماں مہر شدہ وین سنا ماں آگئی ہے میری سین دربار دربار دا منظر شرابی شراب پہ پین نکال نکلا پہ کر دین گویے گانے پہ گانے اچھا میں آکھے آ کھڑی ہے میری سین اتنا چنگا محول بنا دی تر دوسرا ایک لفظ کو آکھا تو آرے رومن واسطے کافی ہے آ کھڑی ہے میری سین دربار ذاکر مولا دے پڑھ دین ترے دیہاڑے کھڑی رہی کوئی آدھے 48 گھنٹے کوئی آدھے 72 گھنٹے آتے کو میں دے ساما سیدو نیوہ مکان میں دے ساما کواری ڈالی کتنی دیر کھڑی رہی اے ممبر تے میں دے ہاتھے کرسیاں تے بہانا لے تھاک گین علی دیاں دھیاں کھڑیاں رہی ہیں اے میں صدقے جانا یار بسم اللہ بسم اللہ قاتل انعام پہ گھندن مقتول دے وارث چپ کر کے دے کھڑن اے قاتل آئے ای کوئی انعام ملے دور بھوکا ہے آدھے انعام تھوڑا ہے ظلم ڈھیرے
دیکھ کد کمینہ دا ساکی دا کیا ہے اے کتا ہاسا سکن دیکھ کد میں دے ظلم دا کر زلہا نے سکدا توڑ لکھ دا نم شاہی تیرے کول کا دے ناکام ولیو اوتھ کہیں نہیں جرا اے سمادم